توڪل رک، دل جون ڳالهيون هلڪيون ٿينديون. جيڪو رب تي ڀروسو رکي ٿو، سو ڪڏهن به خالي هٿ نه موٽندو آهي. نماز دل جو سڪون آهي، روح کي نرمي ڏئي ٿي. سجدو انسان کي جهڪائي ٿو، رب کيس بلند ڪري ٿو. قرآن سان تعلق رک، زندگي بدلجي ويندي. هر آيت ۾ نور آهي، جيڪو دل کي روشن ڪري ٿو. دعا خالي نه ٿي وڃي، يا قبول ٿي وڃي ٿي يا بدلجي ٿي. رب بهتر رستو ڏيندو، بس صبر سان انتظار ڪر. صبر ڪندڙ ڪڏهن اڪيلو ناهي، رب هن سان گڏ هوندو آهي. تڪليفون آزمائشون آهن، پر اجر بي حساب آهي. هر ڏک ۾ ڪا خير آهي، جيڪي توکي اڃا خبر ناهي. رب ظلم نٿو ڪري، هو سدائين بهتر ڏيندو آهي. جيڪي حوصلي وارا هوندا، هو دنيا بدلائيندا. مشڪلاتون رڪاوٽون نه آهن، رب جو امتحان آهن. احسان ڪرڻ کان نه رڪ، الله تنهنجي لاء در کوليندو. نيڪي ڪڏهن ضايع نه ٿي ٿئي، سڀ لکجي رهيو آهي. دنيا جي دوڙ ٿڪائي ٿي، پر آخرت جو سفر اصل آهي. هتي سڀ عارضي، اتي سڀ دائمي آهي. قرآن پڙهڻ سان دل نرم ٿئي ٿي، سوچ صاف ٿئي ٿي. رب جي وحي ۾ طاقت آهي، جيڪا زندگي سنواري ٿي. شڪر ڪرڻ سک، نعمتون وڌنديون. جيڪو شڪر گذار آهي، رب کيس پسند ڪري ٿو. توڪل ۾ طاقت آهي، ناممڪن به ممڪن بڻجي ٿو. الله اهو ڪندو، جيڪو انسان سوچي به نٿو سگهي. اخلاق انسان جي سڃاڻپ آهي، ان کي بهتر رک. نرم ٻوليون دلين کي فتح ڪن ٿيون، ڪوڙيون دلين کي ٽوڙين ٿيون. صدقي ۾ وڏي رحمت آهي، چاهي ٿورو هجي يا گهڻو، الله نيت ڏسي ٿو، رقم نه. گناهن کان بچڻ جهاد آهي. نفس سان جنگ سڀ کان وڏي جنگ آهي. جيڪو پاڻ کي سنڀالي، اهو الله جو محبوب آهي. زبان تي ڪنٽرول رک، سڄو ڏينهن سڪون ۾ رهندين. غلط لفظ زخم ڏيندا آهن، سو سوچي سمجهي ڳالهاء. ذڪر دل جو آرام آهي، غم ڦهلائي ڇڏيندو آهي. هڪ الله چئبو ته رحمت لهي ٿي. مشڪلون اينديون ضرور پر مايوس نه ڪر، الله ڏسي رهيو آهي، هو ڪڏهن به اڪيلو نه ڇڏيندو. سجدي ۾ ڳوڙها وهندا ته دل صاف ٿيندي، رب ته دلين جو حال ڄاڻي ٿو، لفظن کان اڳ ئي. ڪڏهن به ڪنهن کي گهٽ نه سمجهو، عزت ذلت رب جي هٿ ۾ آهي، اڄ جيڪو ڪمزور آهي، سڀاڻي مضبوط ٿي سگهي ٿو. وقت سخت هجي، هٿ دعا ۾ کڻي وٺ. رب پنهنجي وقت تي ڏئي ٿو، پر بهتر ضرور ڏيندو. نيڪ عمل ننڍو هجي ته رب جو نظر ۾ وڏو. دل صاف هجي ته سڀ عمل قبول ٿي وڃن ٿا. زندگي آزمائش آهي، پر رب وڏو مهربان آهي، جيڪو پاڙي سو ڪڏهن به نٿو هاري. غم دل ۾ نه رک، الله وٽ رک، هو بهتر سنڀالي ٿو، جيئن ڪو ٻيو نه ٿو سنڀالي سگهي. ڪڏهن ڪڏهن دير قبوليت بهتر انجام لاء هوندي آهي. رب جو منصوبو هميشه بهتر هوندو آهي. جيڪا نيڪي لڪائي ڪبي، رب ان جو اجر ظاهر ڪري ڇڏيندو آهي. دل سچي رکو، عمل پاڻ خوبصورت ٿي ويندو. هر نئون ڏينهن اميد آهي، جيڪو رب موڪلي ٿو، نااميد ٿيڻ گناهه آهي. رب هر حال ۾ ڪافي آهي. جيڪي معاف ڪن ٿا، انهن جي دل صاف ٿئي ٿي. الله انهن کي دوست رکي ٿو، جيڪو ٻين کي معاف ڪن ٿا. هر تڪليف ۾ سبق آهي، هڪ نئين راهه آهي. رب بگاڙيندو نٿو، هو سٺو سنواريندو آهي. جيڪو الله لاء هلندو آهي، رب رستو هموار ڪندو آهي. نيڪي لاء هڪ قدم، رحمت لاء هزار قدم آهن. قناعت ۾ سک آهي، لالچ ۾ ڏک آهي. جيڪو الله تي راضي، رب ان تي راضي. غم جا بادل گهڻا هجن، پر رحم جو آسمان وڏو آهي. رب جي رحمت هميشه اڳتي آهي. جڏهن دل اجڙائپ ۾ هجي ته قرآن کولي ڏس، ان ۾ اهڙو نور آهي جيڪو عجيب آرام ڏئي ٿو. چڱو ساٿي نعمت آهي، هو آخرت تائين ساٿ ڏئي ٿو. بيهودا دوست زندگي بگاڙين ٿا. اچو ته پاڻ کي درست ڪريون، دنيا پاڻ ٺهي ويندي. اصلاح اندر کان شروع ٿيندي آهي، ظاهري ته ٿيندي آهي. نيڪي کي هٿ مان نه وڃڻ ڏي. هڪ سٺو عمل زندگي کي بدلائي سگهي ٿو. رب ننڍي ڪوشش کي وڏي برڪت بڻائي ٿو. دل ۾ نرمي آڻ، الله نرم دل وارن کي پسند ڪري ٿو. غرور دل کي سخت ڪري ڇڏيندو آهي. مشڪلاتن ۾ مسڪراهٽ جو سچو توڪل آهي. جيڪو رب تي ڀروسو رکي ٿو، اهو ڪڏهن به نٿو ٽٽي. عاجزي ۾ طاقت آهي، غرور ۾ تباهي. جيڪو جهڪي ٿو، رب کيس مٿي ڪري ٿو. توهان جي رات جون دعائون توهان جي ڏينهن جو نور آهن. جيڪو اڌ رات روئي ٿو، رب کيس جلد خوش ڪندو آهي. هڪ سخي دل هزار دلين کي گرمائي ٿو. الله سخاوت پسند ڪري ٿو، چاهي ته هو روئي ڇو نه هجي. گناهه ڪري پڇتاء، رب جي رحمت کليل آهي، هو معاف ڪندو، جيسيتائين بندو موٽي اچي. جيڪو ٻارن سان نرمي ڪري، الله ان تي مهربان ٿئي ٿو. نرمي محبت جو ثبوت آهي. جيڪو ماء پيء جي خدمت ڪري، ان لاء جنت جا در کلي وڃن ٿا. انهن جون دعائون زندگي بدلائي ڇڏين ٿيون. علم حاصل ڪرڻ عبادت آهي، جيڪو انسان کي بلند ڪري ٿو، علم نور آهي. سندل دل سان ڪم ڪر، شهرت لاء نه. الله نيت ڏسي ٿو، دنيا ظاهري نٿو ڏسي. وقت قضا نه ڪر، نماز وقت تي پڙهه. جيڪو رب کي ترجيح ڏئي ٿو، رب کيس عزت ڏئي ٿو. هر دل ۾ درد هوندو آهي، پر رب هر درد جو علاج آهي، اهو دلين جو طبيب آهي. الله کي ياد رک، هو توکي ياد رکندو. ذڪر ۾ روح زنده رهي ٿي. جيڪو صبر سان هلندو، رب کيس منزل تائين پهچائيندو. جلد بازي پريشاني آڻي ٿي. چڱيون نيتون رکو، رب نيت مطابق بدلو ڏئي ٿو. سچي نيت عمل کان وڌيڪ وڏي آهي. جيڪو نيڪي سان چار رستا کوليندو، رب سندس رستا کولي ڇڏيندو آهي. نيڪي وڌندي آهي، ڦهلائڻ نه ٿيندي. هڪ سٺو لفظ سون کان وڌيڪ قيمتي آهي، اهو دلين کي جوڙي ٿو. پاڪ رزق دل ۾ نور وجهي ٿو، حرام رزق زندگي جو سک کسي ڇڏيندو آهي. جيڪو توبه ڪري، هو نئون پيدا ٿئي ٿو. الله گهڻي معاف ڪندڙ آهي. هر گهڙي الله کي ياد ڪر، هو هميشه قريب آهي. دور اسين ٿيندا آهيون، رب ڪڏهن به نه. جيڪو ٻارن کي قرآن سيکاري، الله ان لاء جنت ۾ نور رکي ٿو. اهو بهترين صدقو جاريه آهي. سخي ماڻهو هميشه خوش رهندو آهي. سخاوت دل کي وسيع ڪري ڇڏيندي آهي. غم اچي ته قرآن ڏانهن وڃ، ان ۾ رب جو پيغام آهي. هي دلين جي دعا آهي. غلطيون ٿيڻ فطرت آهي، پر معافي گهرڻ عبادت آهي. رب هر موٽيندڙ کي قبول ڪري ٿو. جيڪو سچ ڳالهائي، رب کيس عزت ڏئي ٿو. سچائي روح کي مضبوط ڪري ڇڏيندي آهي. چڱا عمل گڏ ڪر، اهي آخرت جا سرمايو آهن. دنيا جون سون اتي ڪم نه ايندو. جيڪو صبر جو پاڻي پيئي ٿو، هو ڄاڻيندو آهي ته الله گڏ آهي. تڪليف طاقت بڻجي ٿي پوي. نيڪي جو موقعو نه وڃاء، شايد اهو آخري هجي. زندگي يقين نه پر امتحان آهي. الله جو فضل وسيع آهي، توکي به حصو ملندو. بس در درازي تي رک، در کلي ويندا. جيڪو ماء پيء کي خوش ڪري ٿو، رب کيس خوش ڪري ٿو. انهن جي خدمت بهترين عبادت آهي. شيطان نااميد ڪري ٿو، رب اميد ڏئي ٿو. اميد کي مضبوط رک. جيڪو رب لاءِ روئي ٿو، رب کيس کلي هسائيندو آهي. دعا ۾ طاقت آهي. زندگي ننڍي آهي، پر نيڪي جا اثر وڏا. هر ڏينهن ڪا خير ڇڏي ويندي آهي. الله جو در وڏو آهي، قلب ڏي، هو سک ڏيندوئي. پهچڻ سان دير ٿيندي، پر منزل خوبصورت هوندئي.